سلا دنجل مريم بيزانت منهم أو زي تطيقلو ساعات نصا بيزا يتبهلن نصا بيزا يتعلم يكونتن جبريل بيزا يكونن ميكائيل بيزا يكونن أو زي تطيق طياق أنتي خا ملس مع عوداني قدست ديو مدحانيتن بيزان غيره وكم نابلس بيزا يكونتن زبل أكل تليو رأسي مرمر ناوي وتي ملس يستخاخل سو كاينو زي غاغيلن في بيزانت كاو تحت إذ جمر نعبي نابلس فصوم بيزا فصوم دحنس زركاو جن تخلو زكالو أملاك بأملاك يدمدم مالتي خلو خنا مرتوعنا هاللوا حزة العيلك أيبهالن قال أيبهالن كاب ياري دي بلسيه كاب باجورجس أنا زحشكو إيه أنا مبلح لسان سلازلني كم زي عينت زي بسنا درجة سلاز بس أخو سوي الدمس أنا سلازلو وقاعد أجا كوصل لي سلازخل أنا إيه زبلس الكا كم مقرابي وصرسي كم يجي كهاو قدس ياري كبلس كاب باجورجس كم يجي كهولس كاب إني يوحنا سافور كم يجي كهولس كاب إن قدس جبريل من تسقى يلوز جلس هم يجي كهيبلس من تسقى نحركه إنه كوس أجا زمل ندحر ملو خاين كاكو غودلو نتبلكا دقنا دق እግዚአብሔር ውን بزنا غدا بزتتكوس قطري ناب زي كونه قطاچا نخركم ناي سب اجندا مفصمتي كتكونو ايغبان ناي بعلكم اجندا يحلو اسم وولد ومنفس قدوس أحد أملاك بقدس ثلاثي ذا من وتمحصن كهذا كشيطان بقدر مزاتي مية قدس بيت كريستيان أنت يتسم إيه مريم سيون العالم عالم أملاك قدسان لول زيابير أبدأنا وشتن إنكم تكتاتلونا دقنا دق زيابير እንኳን አብጽሐኩም በናይ መጀመሪያ ሰላምታና በቲ ሰሩዕ ናይ ተንሳኤ ሰላምታ ኸንጀምር ክርስቶስ ተንሳ ሙታን በአብይ ኃይል ወስልጣን አሰሮ ለሰይጣን አጋዞ ለአዳም ሰላም እምይእዜሰ ኮነ ፍስሐ ወሰላም አሜን ክርስቶስ አምላክና በፍጹም ኃይል ስልጣንን ከሙታን ተፈልዮ ተላዕለሎ ለሰይጣን አሲሮ አዳም ነፃ አውጽኡ ወሎ أزين دحر كنا ميزيس كاوز حساس عجميرو فصم سلام فصم هاسيت فصم دستا كوين الله إلو أقسم أوليك زميرنا الله ما بتي زمارية بت مزمور بت سلام تا مسرت سلامو فورو حدناتو يزحلنا كاوزي كسلنا زلوا وانا وينكر كنا نجاكرنا شنو بنا كاريوتي اسمعلنا نايلو معنتي زلو برنامجنا زعا بيزنات ويم دمو بيزا كوننا نخيل مانيو ويم دمو بيزا مالت خنتي مالتي ناينا مسبنا وقعي للنا نايلو معنت وقعنانا بيزا مالت هي مالتي يلتنا لو معنتي مجمر حتنا بونا نروم بيزا مالت قدم بيزا موالنا سروا قالو سروا قسو كل ነገር ካፈልፈሉ ካመበገሲው ተላዓሊዩ بأمر كاب قال انت تلعل كاب قال يخاتود سلازي بيزا زبل كابي مسيو كام من تاي قسي زلعلتلنا بيزا و ادحانا مدحانيت كونه تما حلالي فتوى هذا زبل سروا قس ناي قاليو سلازي بيزا كاب زبل قال بيزا يبيزونا بلا ناي وعلو ناي قس ورار دالو وريدو أو قال أنت بتصح بيزا زبل نركب مالتيو سلازي بيزا مالت كحسا انتن إسن عسر تزخون تلوات ترقم اللو كحسا لوتي واقا متكاتا وحس ومدحن مدحازي زبلو قالات فتح قالات سواسواوي ترجم كلونا ايام سلازي بيزا مالت كم عود يسترجم او زماننا شجر زفتر زلو سؤال قال حس كاطرح بمخاد
ቃል ደግሞ ቃል ስለዝኾነ ሓደ ግዜ ናውዚ ማለት ይተርፍና بعودو እንትትርጎም استفلاليه ትርጉም ኣለዎ ሰዋሰዋዊ ትርጉሙ ግን ቤዛ ማለት ካሕሳ ለውጢ መተካእታ ዋጋ ዋሕስ መትሓዚ ዝብሉ ቃላት ክትከአልና ይኽእል ካብኡ ሓሊፉ እውን ኣገባብ ዝበሃል ኣሎ ብቀኒ እንትሕዝቶና ቀኒያዊ ኣነጋገሮና ዓብይ ኣገባብ ንኡስ ኣገባብ ዝበሃል ኣሎ ብንኡስ ኣገባብ ቤዛ ማለት ስለ ወይም በማርኛ ፈንታ ዝብል ስታይ ይበና እዩ ስለ ንብሎ ብግእዙ ህየንተ ዝብል ቃል ይትከልና እቲ ፈንታ ዝብል ደሞ መተካእታ ወይም ደሞ በእንተ ምእንቲ ዝብል ቃላት ይትከ ኣገባብ ኮይኑን ቃል ጥራሕት ይኮነስ ኣገባብ ኮይኑን ካብ ክርስቶስ ወጻኢ ቤዛ ይሉ ተጻሕፈሉ ወይ ደሞ ለኻሊ ለሃው ግጽኸኒ ዶ ኮን ይኽእል ገሮም እዩ ቤዛ ዝብል ቃል ርኢና ኣለና ናብ ቤዛነት እንትን ኣስፍሖ ደሞ ቤዛነት ማለት ሓደ ንኻሊእ ወገን ተኪኡ ዝሰርሐሉ ወይ ተኪኡ ዋጋ ዝኸፍለሉ መንገዲ ሓደ ክንድእ ገለ ሓደ ኣካል ክንዲ ኻሊእ ኣካል ሸኽሚ ዝሽከመሉ ናይ ሞት ሸኽሚ ክኸውን ይኽእል ናይ ፃውራ ክኸውን ይኽእል ናይ ዕዳ ክኸውን ይኽእል ብቻ ግን ሓደ ክንዲ ኻሊእ ተተካእ ኮይኑ ተለዋጢ ኮይኑ ዝሰርሐሉ መንገዲ ምድሓን ምግዛእ ምብጃው ርእስኻ ሓሊፍካ መሃብ ልክዕ ከም ክርስቶስ ንኣና ርእሱ ሓሊፉ ከም ዝሃበልና ሓደ ኣካል ንኻሊእ ኣካል ርእሱ ሓሊፉ ኣነ ይትረፈኒ ንስኻ ውሰዶ ኣነ ክመውት ንስኻ ፅናሕ ኣነ ክጉዳእ ንስኻ ተጠቐም ዝብል ሓሳብ ብምሓዝ እዚ ነገር እዚ ተፈፂሙ ቤዛነት ፈፂሙ ንብሎ ኢና ካብኡውን ምንጋፍ ካብ ዝኾነ ሓደጋ ሓደ ኣካል ንኻሊእ ኣካል ተናጊፉ ቤዛ ኮይኑ ቤዛነት ሰሪሑ ለውጥ ምዃን ካብ ባርነት ምውፃእ ተዓሉ ቤዛነት እዩ እቲ ባርነት ስጋዊ ድዩ መንፈሳዊ ሃገራዊ ድዩ ግለሰባዊ ብዘየገድስ ብቻ ግን ቤዛነት ሰሪሕ ንብሎ ሓደ ኣካል ክጉዳእ ዝነበረ ከከንድኡ ተጎዲኡ ክኸውን ይኽእል እንታይ ተጎድአ እውን ብኻሊእ ጥበብ እውን ተድሒንዎ ቤዛ እንተኮይንዎ ናይ ቤዛነት ስራሕ ሰሪሑ ንብሎ ኢና ንምሳሌ ኣብ መጽሓፈ ነገስት ንረኽቦ ናይ ኤልሳዕ ናይ ዝሓንቲ ኣብዘላ በዓል ታሪክ ሰበይትን ታሪክ ንረክብ እዛ ሰበይቲ በዓል ገዝኣ ገንዘብ ተለቂሑ ገንዘብ ከይከፈለ ሞት ኣርኪብዎ ስለ ዝኸደ ዘበዓል ገንዘብ እዛ ሰበይቲ መፂኡ ገንዘበይ ክፈልኒ በዓል ገዛኺ እንደዚህ ዝኣክል ገንዘብ ተለቂሑ ነይሩ ዘይተኸፍልኒ እንተኮይንከ ግን ደቅኺ መተካእታ ገንዘበይ ክወስድ እየ ቤዛ ገንዘበይ ደቅኺ ክወስድ እየ ምስ በላ ተጨኒቐ ናብ ኤልሳዕ መፅያ በዓል ገዛይ ከምዚ ነይሩ ሕዚ ግን ብሂወት የለን በይነየ ዝነብር ክልተ ደቀይ በይነየ ዘዕብዮም ዘለኹ በይነየ ዘዕበየኹዎም ደቀይ ደሞ በዓል ዕዳ መፅኡ ገንዘይ ከከንዲ ገንዘቡ ደቀይ ክወስደለይ ናብ ባርነት ከእትዎም ደልዩ ስለዚ ዝሕገዝ ሓገዘኒ ኢላቶ ኣብ ገዛኽ እንታይ ኣሎ ኢልዋ ኣብ ገዛይ ንእሽተይ ናይ ዘይቲ ማሰሮ ኣላ በል ካልኦት ኣቑሑት ኣክብ እሞ ንሳ ክትብርክተልክ እያ ኢልዋ ንሳ በርኪቱላ ዘይቲ ሸይጣ ዕዳ ከፊላ ንደቃን ንባዕላን ዝኸውን መነባብሮ እውን ዘይቲ ቤት ከም ዝኸፈተት ዘርእየና ታሪክ ኣሎ እዚ ብሓፂሩ እንታይ እዩ ዘርእየና ቤዛነት ቤዛ ዝብል ቃል ብዝኾነ ነገር ናብ ባርነት ከኣቱ ዝነበረ ሰብ ነቲ ባርነት ዘትርፍ ነገር ገንዘብ እዩ ናብኡ ዘእተዎ ኤልሳዕ ገንዘቡ ትከፍል ስለ ዝገበራ ንዞም ቆልዑ ኤልሳዕ ቤዛ ኮይንዎም ኣሎ ማለት እዩ እዛ ሰበይቲ እውን ወሊዳ ዕብያ ባዶ ክትከውን ዝነበረት ብኤልሳዕ በረከት ብኤልሳዕ ፀሎት ምክንያት ደቃ ነፃ ወፂኦምላ በነፃ ክትነብር ክኢላ ኣላ ስለዚ ኤልሳዕ ባዕሉ ናይ ቤዛነት ስራሕ ሰሪሕ ኣሎ ማለት እዩ እና ቤዛነት ንብሎ ካብ ስጋዊ ይኹን ካብ ፖለቲካዊ ካብ ዝኾነ ይኹን ነገር ንሓደ ኣካል ካብ ሓደ ፀገም እንተውፅይዎ ቤዛ ኮይኑ ኣሎ ቤዛ እንትኸውን ግን
نرأس قديون كخوني خل نبعلو تيقدون كخوني خل بزخنا قلنا حدا أكل كان حدا سجن حروس خيو بيزا خن كيو الله خان دك أخذ سيد زنبرت بيلسا بركات بيلسا صلات بيلسا مخري نايدك أنس أن ترخيم الله سلزي نايدك أبي زانت بيلسا تفسيم الله مالت يلا زيهم كلهم تحيزنا نريهم يوم زخن سلزي بيزانت بيزا أم مصحف قدوس كما يتقيسون تلنا عنده وصل نقر سواسواوي مفتحي ورينا لونيرنا بيزا تلواتي ككندق قال أوزبل ترقم ترينا مصحف المصالح معرف حسران حدن كثر عصرت شمنت هات بيزا صادق أيوه هات هاي صادق تلواتي تكاتا يخون الله مالته بخمي عوديو حزن أنا زقد سنة يكون بقال درجة انقصاص نزل زمن انقصاص أكلات حزبون قال بقال زلنا خلنا نقرأ من دلي بدلنيا بيزا قنوع يخون قنوع عاوز أقول له مقصفتنا بدلنيا يحلف يمسل بقبيله مالتي نعم أوزي ملك أهمامات بحال صحافنا أوزي قبر أهمامات وستذكر ليكو أبا جوجس زقاسيكا زدرسو درستيو نابدنقل مريم أمالو دون تقرر كم زيبل مريم بليو لفريا كرسيكي ابنودي أما أحزنك بأسي أوادي بيزا نفسي أفدي بيزا نفسي أفدي ودنقل مريم نتفريا كرسيكي ابنودي زبها الأملاك كم زيلك نقرلنا ما هذاك بس أبادي سنفسه زيابير يلن بمبال كم مقبارة صدق كم مقبارة سناي بمرحاق ناي مفقنا ناي كالين تاريخ بمتراخ زيد اللي نقر غيرو بدلنيا خوينو أبسترخبلون ونمدحان نودخي خمسي بليو ولا كان تحزنك كاسي أنا بيزا خللو كندايل كان من تايل كان محرو بيزا نفسي أفدي كندناتو نفسي أنا خف لي خليه أنا خمت لي خليه أنا ما كره قبل لي خليه سلازي كندايل كابي جها محرو يلكي لمن لنا يبل ليقو أبا جورجيس زقاسيكا سلازي بيزانت مالت سكاو كندزو بما تراح يكون بصولت بيزا مخان يكالي مالتي هذا بيزا نفسه نእግዚአብሔር አይህብል ዝብል መዝሙር 48 ወይ 49 ነው ቀን ፈሽቲ ንለከበና بيزاف زي يخون أو زي يخونه له ساعتون بيزاف تكون زي كذا يتخلى المثالي بصولات دي بأعمال دي برداء تادي بقلة دي أو ز عالم زي أو سجوا عالم أو زلنا له ساعات بر بيزاف زي يخونه له ساعات قلنا أو نايم أنا ساعات أو حلفة عالم مسألة جزية سب من مقبارو تاريخنا نيوعلو أو جنبارو تصحيح اللي يصقر هذا سو كنت خالي سو تلوات وخينو بيزا خوينو قرن اي خلن سلازي تلواتي كخون زي يخللون الله زخللون الله مالتي بتمساسالي ام مصحف مثالي 10 3 قدر 8 تريناون نسب بيزا نفسو هاوتو بيزا هافتس بيزا نفسو خوينو زقربلو غزي ملوتي متكاتا مدحازي مدحن ببزح مالكعو إلنا يلنا عنتوا زوزولنا ينقر دمو أما معلس بيزا أقر مخان يخالي أما رقيت أزخيد ما نم أكل نمالك عن نقر ما مقصت راح يكون عن كفات كيوقعو أشاق كيوقعو ناي مدري هواسيان كالا خالنا ناسو نزمت حنامات كاي محلالفو زي يرقص كاي يرقص انت ترقص انت مسكوا سفتي ጫማ عرفي ስለዚህ ጫማ ናይሰ እግሪ ቤዛይ ክንደ እግሪ ወክል ይወጋሉ እንቅፋት ይወቃሉ ማለት ነው በኻሊ መልክዑ ጽላል ሕዝና ጽላል ጽሊልና ንخيدنا
ጽላል بيزا صحي مالت صحي كوعنا مقات كودنا زنبره انت مقات في صلال يعرف نحنا كاب مقاتن كاب صحين ندحنا لنا تصلال ግን ይወቃሉ ማለት ነው ከክንዳና ይንበር ንሱ አበሳን በደልን ካሊል ነይሩ ወይ ኮነን ይወቃሉ ግዴታ ነይሩ ወይ ኮነን ግን ከንድ ሰብ ተኪዩ ንሱ ይወቃሉ ማለት ነው ክዳን ንخدነ ባዕሉ ለብዙሕ ነገር እዩ ካፍተ ብዙሕ ነገር ሓደ ቤዛ ከይቆረና እዩ ቆርኻ ይስምዓና እቲ ቆርደፍቲ ክዳን ይዓርፍ ሰውነትና ሙቀት በሙቀትነቱ ይቀጽል ማለት እዩ ዝኾነ ነገርና ዓይንና ከባቢ እንትመጽእ ኳስ ኢድና በዓይንና ንከላኸልና ከምዚ አገርና ከዓይንናስ ኢድና ዓይንና ትገደና ዓይንና ከይተወቃዕ ኢድና ይወቃዕልና ማለት እዩ ኢድ ባዕላስ ቤዛ ዓይን ኮይና تقربلو مخنتات نرئينا بيزانت ببزح ملكعو يزقلص قاصلنا نريو خون ينبر بيزانت كما ايو ابسبن كريستوسن وكالين زرو زرو ግን ናይ بيزانت ትርጉም በደንብ ሰፊሑን ራቲኡን ከን ርድኦ ይግባእ ማለት እዩ እሺ ጽቦና ቃልዮት ይስማልና بيزانت ዝካብ ኾነ ናይ ክርስቶስ ቤዛነትና ናይና ቅድስት ድንግል ማርያም ቤዛነት በምታ አይነት አፈላላይ ክረይ ይخل አይነት አፈላላይ ኸኒው ደውል ሕተለን ይው ገሮም ቤዛነት ኣብ ክርስቶስ እንትኸውንን ኣብ ቅድስት ማርያም ጥራሕተ ይኮነስ እዞም ንብሎም ዘለና ብፍሎም ናይ ባዕልቶም ቤዛነት ኣለዎም ቅዱሳን ጻድቃን ሰማዕታት ጠቅላላ ብቻ ፍጡርን ፈጣርን ፈሊና ክሪኦ ይግባአና ኣብ ፍጡር ብታሕቲ ክንጀምር ከምቲ ዝበልናዮ ጫማም በትር ሒዝካ ምኻድ ባዕሉስ ካብ ከልቢ ካብ ኣራዊት ካብ ካልእ ከድሕነካ ይኽእል ክትከላኸለሉ ትኽእል ቤዛ ሰውነትካ እዩ ሃፍቲ ንብረትካ ቤዛ ሰውነትካ እዩ ቤዛ ሰውነትካ እንትንብል ሰብ እንተ ሓሚሙ ሕዝስ ናብ ሕክምና ንኸይድ ገንዘብ የድልዮ ገንዘቡ ርሂፁ ክንደይ ጽዒሩ ዝኣከበ ገንዘቡ ኣብ ሕክምና የተፍሲሱ መድኃኒት ዓድጉ ይመጽ ስለዚህ በይዛ ኮይንዎ ኣሎ بخمزي ملكع قصاوة أكلها زخنون بيزا زخنولو نجار كم زلول إن لنا النعوي أنت خيرنا وسبعتي عبي قدوسان أبوتاتنا كاكند سب كاكند إنسسام كاكند أراويتم بيزا خوينم نساتهم طميم نساتهم سميم نساتهم ناي برخا مكرا ناي ليت قري ناي قطر حرور تساويرهم نعلم يصليو نعدي يصليو نبي كريستيان يصليو نحزب كريستيان يصليو نانسساتنا اراويت نصوات نزلو فطرتات بملؤ نزع عالم سلام كتركب بسلام نختنبر زنام ساعات نخزنم صحايا ساعات نختوص قاوعن حغايون ساعات حلي نخمص ناي ازمرا غزي ساعات حلي نخمص نزي كله نتوقتات بملؤ مسارات غيرهم يصلي معناتيو كمن إلياس نريهم أب صحفة النبي يخون أب يعقوب مصحف بصلت سماي ملقام بصلت دم سماي تفتحه كذا المقبار زي كلنا يعلم عقمي اللوم كقدوم كتأمم زخلوا له عقمي كم زلوا نرأمه نافت بيزانة تنمس ناي قدوسان بيزانت عبي مسوله سب ناي مدحن بيزانت سب كدحنلو زخللو منغدي بእግዚአብሔር ተፈቀደሎም استوهاهم ولدنا ايام قدوسان ለምሳሌ ዮሐንስ ወንጌል ምዕራፍ 14 ተሪእናስ ዘየአምን ቢየ ገብረ ዘአነ እገብር ወዘየአቢ እምኔው ይገብር በአይ ዘአምን أنا كاب سمايات توليدة سو كوينة وانجيل سريعة أمهيرا سب بيزا كوينة كم زحلفكو كم استسقلكو بيزانت كم زفصمكو قال الله ناتي ناي بهاري أملاك النت فصم أملاكي مخاني زأمن أنا سرح قوة سرح يسرح أنا زفصمكو تقواري فصم نسو ما نفوس نيرو لم صامات ينصح نيرو موتان يلعل نيرو زدل ነገር በሙሉ ሰይጣን يوص ነይሩ نسب ድሕነት ዘበለ ሁሉ ይፍጽም ነይሩ ዚአን ፈጺሙ በአይን ተአሚንኩም በአይ ዘአመነ ሁሉ
ناتي تجواري في السم مسألة نعم زجرن وزي أبدي من يهو يقبل هذين لعنون أنا زي سرحون أو زمانكم زي رأخهم نجرت اليوم أسألكم صحاتكم زوالة أسرح كسرحوا تخلي أخميلو قال بقال بقدسان هاري أصحابهم مالختي مرأي نخليل مبارزي وناي قدسان سرح كاب فتاري مستقبلوا قال كدانا كاب فتاري مستقبلوا ناي مدحان سرح حتلو ناي تمرت سرح حتلو ناي بيزا خوينكا ككند حوام ككند حفتم ساتم زساقيل ساتم مكراز والعلم نحنا دقسنا نحضر قدسان ولدنا وقدامنا هبرخان كوينو سلانا انا يصلي سلانا انا يطمي كما انا حارسهم من دفارسهم شقيلو نغيدم مبلع مستاي حدار غيرم علمم مرأي تساينو ما يكونن عقمي يحصروا ما يكونن وي حق يقدبهم انتي دا نعلمن نهزومن كادحني لو نعلم كوينا مسنا علم كترفو نحنا دقسنا خنحدر نحنا بلعنا خنحدر نحنا ستينا نحنا مكينا خنبر ساتم او صلت ككندانا صلت ينور الله ساتم تانش حنت او نسمعت اخلتم يا نجنت لمنغسه سمعت مأتوي زخلو صلوت المسغانا زبزحو بينتم تيكونس مززوم كدحنو سلازداليو ايو ስለዚህ ናይ ቅዱሳን ቤዛነት ዝተገደበ እዩ ግን ድማ እግዚአብሔር ተፈቀዱ ካድሕንሉ ዝኽእል ዓቅሚ ግን ሙሉ ዓቅሚ ከም ዘለዎም ምርዳእ ንኽእል ኢና ካብዚ ተላዒሉ ቅድስት ድንግል ማርያም ቤዛ ዓለም እያ እንብለሉ መንገዲ እቲ ቤዛ ዓለም ዝኾነ በአቢሉ መጽኡ ቤዛ ምዃና አደም ምዃና ስለዘረደና ስለዘነገረና ፍጹም ዝኾነ ቃል ኪዳን ተድሕነሉ ትኽእል ቃል ኪዳን ስለዘሃባ ናይቲ መድሓኔ ናይቲ ድሕነት ፕሮሰስ ናይቲ ድሕነት መንገዲ ንሳ ስለዝኾነት ምክንያተ ድህነት ንብላ ምክንያተ ድህነት ዋና መድሓኒት ክርስቶስ ይልና ኣለና እቲ መድሓኒት ንሱ ግን ከመይ ዝፍጽም አባደ ሕክምና ኸይልካስ ስልካ ከነነ የተወሰደን ወይ ስልካ መርፈ ይተወዳል ናይ ባዕላ ፕሮሰስ መንገዲ አላታ መጀመሪያ ናፍተ ሕክምና ዘብጽሐካ አካል የድልየካ ኃይለኛ ሐይም ካታንካስ የግድ ወይ ዝሽከመካ ወይ በመኪና ዝወስደካ የድልየካ ንሱ ባዕሉ ናይ ባዕሉ መንገዲ ናይ ድሕነት መንገዲ ጀሚሮሎ ናው ተደናሉ ቦታ ወሲድኩ አለው ማለት እዩ አው ኸይድካውን ካርድ መዝጋብ የድልየካ ካርድ መውጻእ የድልየካ ቁጥር መትሓዝ የድልየካ ካራ መትሓዝ የድልየካ እዚ ኩሉ ዝሕዘልካ አካል ክህሉ ግድ እዩ እንካውን ናፍተዋና መስወጽሕካውን መድሓኒት ቀማም ናይ ባዕሉ ርእስ ዝኽኣለ ክኒን ብዝኾነ ይኹን መልክዕ መድሓኒት ካውን ዝኽእልስ ስእል መድሓኒት ኮይኑ ተፈጢረ ይኮነ ሕክምና ጸንሕ ኣብ ፋርማሲ ይኹን በዘየገድስ ነዚ ኣሰርሑ ኣካላት ብኻሊእ መንገዲ ኣለዉ ያሰሪሖም ቀሚሞም አቀናቢሮም መጢኖም አቀሚጠም ኣለዉ ነዚ ኣዝዝ ኣካል ዶክተር ደሞ ኣሎ سؤال ترى أكل مسيء يزن زي وسد زي توقع يولك نمنتاي نهوا على تمرت نهوا على بروسس لازنياتا لذي ما تينو زي أو سد زي توقع يولك نسابة أقوام توسيدك كتدحن تخل زي وعلو فصل مدحني تيكونن كتموت وانتخل حكم الناس أتوخلو دحين يوصل على تيكونن انتاني سجنتي عدم زلوا وبزاوية رجعنا عدم زي تقرصة بمدحني تبيلو بدكتور تبيلو زدحنا له من قد الله زي مالت دكتور بعلو مدحنيت يو مالت يكون مدحنيت نختركب جن ناي بعلو صعري ناي بعلو تمرتي غير الله سلازي الدكتور قال لكو اي مدحنيت ايتول زامر فزي اكو يا ذا كنينا زي ايتول سهل دكتور قال بدن بمرميرو تا مدحنيت تا حمام رخيوا سامس عززلي بقى قدت الحين الدكتور قال لنا تي مدحنيت اي مدحنا اي بيزاي كو إلك تمسجنو تأمنوا ندي خان مع عبد الخازي تأمنوا امنتس دكتور كتأمن له من قدون لنا توانا تكنين توانا تمرفع كريستوس انتلنا يو وت دكتور قل دنقل مريم يا ناو كريستوس تقربنا مالتي ناو فتاريا تقربنا بأعمال الآخر سلازي بتصوبنا ناي مخنيات دحنتنا ايام مالتي انا قدس دنقل مريم قلنا همزها لراخو بالسوشيال ميديا هم
ተጠቃምهم مخاني لرخو أبونا جبريل كاوز تناقروا حنت قال نيني مية مريم بيزانش نا عالم بيزا خريد بلسي نع إخواني نكريستوسين بيلو نيرو ناقن الصوم دمو تزاراري حساوي يوم لو بسر لخام درخو أنا أولو تسوى مجلس لنيرو أي كرتها ليفل مجلس أو تيوم نهالو جندمو نعوس دقف حساو خويني يري عماننا هم يريو بناخه بسرخة إننا كدس دينجل مارا بحوارينا أبو أستمروا بهم يتقلت ببوتاتنا قرم تمبا أبو أيام سلبنا تم بزح انتباه سمعنا بالسوشيال ميديا زمتنم زي متنم نزي أبونا تم نبصنا تم الكاتل على الكاب قلنا سو درجة أنا باخذ لك إلن أبا قلمر أبا أنا تقالي دقمن بس خبلي كلن باباس خبلي كلن زبل حسابات أنا ونسمع دامي صلاه زي نسم تتجاجيهم بس عندنا كال أيجا مفتاري أبوي لازم شومت بسوي لازم شومت بليك بس إنت معارك زقمت بيت كريستيان الله زقمت سينودو صلوا حلافنا تنسي خواست زلوا زي قد دايزي كمي تناجر مو نمنتاي أدلاي ديني رخاب سرخا بزبل أكل تقول الله ملؤ ملسخه وزقباه ملؤ كأنه ناوي رمجة خاص ضد تخينون تزهوا معارك كنت تقوم تخينو تزمل كتو أكل بر أنا كما يزبلون كالوتن نثل علوب بيكونن كلا يكونن زبال توسخ صحته مفتاريو أنتني صفت حساب جن أفتح حساب توهاب أستمر جن بدن بمتجاون بدن بمبرهري زبلي مبرهي ملس بزدليون ملسي ما هذا سلز قبائنا وزي تسيمنا زلنا أتي حساب نسوكنا حساب يكون مسارته عروس قلت معالتي كم زي عينة داس تزرقيحو كم زي عينة نجاج تلبيسو أفت فيديو كم در أنا يو معالت حزن بر معالت حقوس معالت دستا معالت خمزيون مقبارو بعلون كافت ديكوريشن جمير كاون ناي بعلو خالي على ما خمز الله وزن ملاخت نجر رئينا لنا كاود ما ناي كريستوس أدهنوت ناي كريستوس بيزانات كتجلس إلكا ناي كالي تقراني ملكع كحزم مقبار بعلو توسخ سحتاتي أفتي كرتا أبزبل دمصم زهوو يقرتا يكونن برقط تزنبر نجر بديلكم نيركم يخم يقرأ لكم الله حريق لكم الله زعينة بر أنا تجاجي الله بديل اللهم أي تحزن لا يقرأ تجبر لا يكون أنت منفس ناي يقرأ تباهي لزواج منفسه نسم يقرأ تقولون بر يقرأ ولا أنتوا لا يكون ندام صم حلف حليفه أتم منهم زي تفلتم مؤمنان صحاتكم جن بزي فلتكم من قدي كم قال لكم تخينوا يقرأ تجبر لا أتم استمهاركم أكلاتكم تفلتوا أكلات جن تجاجيكم يخم نافزي عوديهم ترجمهم وانت زعينه حسابات هنا زي كم جمري وانت عنا زلوا يكونن أفتي قرطة تبهيل زقارة نجرون تمسسالي نو زقول أمس تقدموا نجر بدن بي أصنع أسهم بر يقرطة منفس زلوا كوينو أي رأخوان بمسارته ناي كريستوس بيزانات زتراتر ناي كريستوس بيزانات ندق سباس ذهب أكل أو قدس بيت كريستياننا يلا زيال نجر فتيركا خمس بحال مسيلكا ناي من نجرات ونيو تنصباريو زيابير مدحانيتي وزيابير بيزانا أيو مدحاني عالم بيزا كل عالم النولوس ناي بعلو عوداوي ترجم ناي بعلو تحسطو زحازنبر مس دنجل ماريام مس قدوسان مس أركان مس سماياتات مس ميكائيل مس جبريل زت حاز نجار يقول جبريل بيزا يكونن ميكائيل بيزا يكونن جبريل بيزا عالمي تباهيلون تنجر لون يفلت أي تسبخن أي تزمر دنجل ماريام بيزا عالمي أنت نبالون بيزا كريستوس وليد بمحبة بقى كدانات تجورو ناي أمالو دون ناي مزخا خرطي سرحتي مسألة تجيرن بر ناي أملاك الناس سرحتك كيا بزي أملاكها بزي ولادا بينات سرح ناي بعلا ناي كريستوس بيزان تتك مالت أيكونن كم إذا حسب كريستيان كم تحسب بيت كريستيان يا والله هذا زي اللي خنت تلعلك
بيزاويت عالم هتبالم ناي امي مريم بيزانش بلو قالوا العالم كم ذلك يسبحن كم ذلك يزمرن مبالو تعوداوي ترجمو تمسطيراوي ترجمو ناب زي كنا قطاچا وسيدكا ታቤተ ክርስቲያን ኣብ ስሕተት ከም ዝጸንሐት ኣምሲል ካን ካልኦት ከፊትካ ናይ ማሃብ ኩናታት ኮይኑ ንሪኦ በመሰረቱ ንዒ ቤዛዊት ዓለም ንዒ ትበሃል እንተሎም ኣነ ዘመቦ ኣብ ቤተ ክርስቲያን ወያውም ደብረ ሊባኖስ ይዓቢ ኢሎም ደስ በሃሊ ደብረ ሊባኖስ ዓብዮም ተኾይኖም ኣብ ደብረ ሊባኖስ ግን ገዳምና ንፈልጦና ገዳምና እዩ በተደጋጋሙን ከድና ስርዓተ ገዳሙ ኩለመኑ በደንብ በአጽንኦት ንፈልጠና በፎሊስ ሰዓታት ዝቆመሉ ገዳም እዩ ከምኒ ደብረ ዳሞ ከምኒ አክሱም ጽዮን ካው በዘይና አስመልክዑ ሰፊ አገልግሎት ብዙሓት ሊቃውንቲ ብዙሕ ጉባኤ ዘለዎ ገዳም እዩ ተኒሱ ንዕንዕልካ ይዝመርን ማለቶም ካፍቲ ሰዓታትና ሓደ ኳስ تنوح زي ما زلوا نوح خفال زلوا ني هاوي ودنجل مثل ولد جبقورچ ني هاوي مثل إساياس وإرمياس الأولانة نيت مثل 3 دقيقة دايمو نا 16 خفال زحازس نعي زبل ترجم زحازه كواس نرينا ግን ንዒ ማርያም ኢልካ ይዝመርን ዝበሃል ተኮይኑ ምስ ዝዓበየሉ ሰዓታት ዝዳፈር ተቃራኒ ዝኾነ ሓሳቢና ንርኢ ማለት እዩ እዚ ከምዚ እናሃለወ ስሩ ሊቃውንት ወለድና ከንታይ ይብሉ ኣብዙ ዙርያ ሓሳብ እዚ እንታይ ይብሉ ዝበልካዮ ብዝገርም መልክዕም ዝገልጽዎ ሊቃውንት ቦታትና መሰረቱ ኣብ ዘመን ሐዋርያት ኣብ ዘመን ሐዋርያን አበው ብቻስ ካብ ሳልሳይ ሚእቲ ክፍለ ዘመን እስከ ሳልሳይ ክፍለ ዘመን ኣብ ድንግል ማርያም ወገለ ዝልዓል ሕቶ ይነበረ መጽሐፍ ቅዱስ ይኹን ታሪካውያን መጽሐፍት ተጻሓፉ ደሞ ብትወቅቱ ብዝልዓል ሕቶን ወቅታዊ መሰረት ገይሩ ግን ንወቅታዊ ተኮነስ ንዘላቂ ክኸውን ብዝኽእል መልክዕ ዝጽሓፍ ስለዚ ሐዋርያት ድንግል ማርያም ቤዛዊት ዓለም እያ ኣይኮነትን ኣብ ሕቶ እዚ ኣትዮም ይንሪኦም ምክንያቱ ኣብ ወቅቶም ዝነበረ ፍቲ ወቅት ንሱ ዝነበረ ዋና አንኳር ከበር ገይሩ ዝስርሐሉ ኣብ ክርስቶስ አምላክነት እዩ አይሁዳውያን ጸሐፍት ፈሪሳውያን ካልኦቶም ጠቅላላ ወዲ ዮሴፍ ወዲ ማርያም ሎቱ ስብሐት እንትብሉ ንስኻ ወዲ ገለ እንዲኻ ዮሐንስ ወንጌል ምዕራፍ 6 ከም ንሪኦስ ስጋይ እንተዘይበሊዕኹም ደመይ እንተዘይሰቲኹም ህይወት የብልኩም እንትብሎምስ ወዲ መን ኮይንካ ኢኻ ንስኻ ወዲ መን ኮይኑ ንሱ ስጋይን ደመይን ብልዕስ ዝብለና ናቱ ስጋ ናቱ ደም ብምብላዕና እንታይ ክንረክብ ኢና እንትብልዎ መሊሱ ንሱ አማን እብለክሙ እመ ኢበላይኩም ስጋሁ እሰይተይኩም ደሞ አልብኩም ህይወት ዘለዓለም እማን በሐቅ ነግረክም አላሁ ስጋይን ደመይን ወልደ ጓለም ያዝሎ ወዲ ሰው ወዲ ክርስቶስ ወዲ ሰው ወዲ እግዚአብሔር ማለት እዩ ፍጹም ሰብ ፍጹም አምላክ ዝብል ስም ንምጥቃም ወልደ ጓለም ያው እናተባለ እዩ አርባዕቲ ወንጀላት ተጻሒፉ ዘሎ ስለዚህ ናይ ወዲ ሰብ ስጋ እንደምን ተዘይወሲድኩም ሕዝውን በሐቅ ብለኩም አላሁ ድሕነት የብልኩም እና በለድ ዋና ዓውድ ክርክር ኣብ ክርስቶስ አምላክነትን ሰብነትን እንበር ኣብ ድንግል ማርያም ወላዲተ አምላክ ኣይኮነትን ዝብል ኣይነበረን ኣብ ዘይነበረሉ ሰዓት ኣብ ዙርያ ትምህርቲ መሃብ ዘይተጠየቀ ጥያቄ ምምላስ ማለት እዩ ከምቲ ትማል ባዕር ስእለት ተገይሩ ዘሎ ስለ ድንግል ማርያም ቤዛነት ምንም ኣብ ዘይተጠየቀሉ ሰዓት ንሳ ቤዛ ይትበሃልን ንሳ ቤዛዊት ዓለም ኣይኮነትን ገብርኤል ቤዛ ኣይኮነን ሚካኤል ቤዛ ኣይኮነን ኣብ ዘይተጠየቀ ጥያቄ ኣቲኻ መልስ መሃብ ዕብዳን እዩ ስለዚህ ኣይተለዓለናው ዳሃር ናብ ሳልሳይ ክፍለ ዘመን መጀመሪያ አካባቢ ተበጽሕ ንስጥሮስ ካልኦቶም ህስወቸ ተሰመይ ወላዲተ አምላክ ወአማነት ተሰመይ ወላዲተ ሰብ ድንግል ማርያም ወላዲተ አምላክ ከተበሃለ ይግባአን ወላዲተ ሰብ ደአንበር ዝብል ሕቶ ካብ ንስጥሮስ ካብ አርዮስ ወንተ ሆነ ወልድ ፍጡር ዝብል ነገር መጽሐፈ ምሳሌ መሰረት ገይሩ መስተልዓለ ወልድ ፍጡር ተይሉ ያው ፍጡር ያ ወሊዳ ማለት እዩ ተነጻጻሪ መልክዑ ካው ንዳሐር እዩ ናይ ወላዲተ አምላክ ክብርን
دين أما ذل ألم أو دنجلنا ناي أمالو دسر حتى ناي النونت ناي الدونت تجواراتها كن صبارق جمرة كاب زوم حتى تزيهم من العالم سجمر كأون ده حارز تلعلو نجارات ترينا جن ولدنا أصفيهم عمليهم بزمت نقانقا يوم زردونا كافتم لك أو أنتنا حدا رحوت هيكنا كدوس ياريد مر أين خلينا حمشاي تول حمشاي كفل زمن مودعتها استرخوا كدوس ياريد أب دقعة استبحال مصحفه يفن لكم مقدس رديئته مدهانيته ومبيزاويته أما قدس كانوا أنت تأب صقاي لي زجمر عبيو مدهانيت لنفس وسقا اسمرتو آت في الناويها صارقاني هاورون وهاتاني سؤونون زين ولا تبصح قبتا أسني وفناتا مسبلا يفن لكم مقدس رديئته مدهانيته مبيزاويته كان مقدسو كابصح مقدسو مدحانيتي لأخلكم كل أخلكم يو بس هذا ما مدحانيته وما بيزاويته مدحانيتن بيزاز خونتن أما قدسته ما قدست خونت الديو هيوكم ولا إذن قدس ياريد زينا ولس دحري كلتش زمانا دحري شحن 900 عامات استفطر سبحزي كاب ياريد يبلص يلو كاب قدس أبا جورج زغاسچ يبلص يلكا أيبهالن يهو تباهيلكم مصحف كادو قال على المصحف قدس وعلكم بدغوا ايسترغو اب ترغامي مصحفتنا فلاي عندمتا ترغامي زعابكم ولدنا احواتنا زلخم ابنا نتمصحف قدس وانا مردأتا مبراري خوينو زጥቀስ ካብዞም ኩሎም ሊቃውንት ተዛዓበየ ቦታ ሒዙ ዘሎ ናይ ቅዱስ ያሬድ ድጓ እዩ ስለዚህ ቅዱስ ያሬድ ببزح ملكعو مدر زلو تمهرت تماهرو ناي مدراويان ممهران زبلو ነገር ወዲው ሳው ሰማይ ጭምር ከይዱ ካብ ሰማያውያን መላእክት ተስተማረ ቅዱስ ያሬድ አው ሰማያውያን መላእክት ዝዝምርወን ዘመስግንወን ሰምዒ መጽዩ ይኸው ይፈኑ ለኩም መቅደስ ረዲኤታ መድኃኒተ ወመቤዛዊተ እመ ቅዱስ ቃል በቃል ቅድስት ተዲኡ መድኃኒትን ቤዛን ገይረ ይወኩም እና በለስ ቤዛ ይኮነትን ዝብል አካል ተሊው رأسي مرمر نافي وتي ملس يستخاخل سو كاينو زي غاغيلن زغرب ነገር ቅዱስ ያሬድ ካብ ቅዱስ ያሬድ ቀጽሎም ዝተላዓሉ ሊቃውንቱን መጥቃስ ነኸለና እና ብዙሕ ግዜ ንጨርሎስ እና ዮሐንስ አፈወርቅና አትናቴዎስ ቃላቶም ግብጻውያንን ሶርያውያንን ናይ ውጭ ሊቃውንቱን መጥቃስ ለሚድና እስከቶም ናይ ዓድና ሊቃውንቱን ንጥቀሰም وناي عدنا لك أنت بخلت تملك يوم اليوم بزيمام بنبابن بمستيرم زتخاني أو كالي عدست درس مصحف تاريخهم نباب ترحيب كم نقدس ياريز ولا دمو نبابن مستيرم هذي كله دمو بزيمة بسماوي زما بملائكة زيما استعجب مالتينا كاو قدس ياريد كسلهم استلعلوا بفلاي ناي قدس ياريد مبل 13 تولد زخونه أبا جيورجيس زغاسچا ኢትዮጵያዊ ሊቅ ካብ ቅዱስ ያሬድ بحركة تولد حركة ممهران ياريد اسكندرا هاويرا بسدرا منكرا بحالو 4 ሊቃውንት بفلوي أمهيرا مريقون ساتهم لما بخبابيو إنام هارو 5 نواري فلت ناتتكأ مبل 13 تولد ناي ቅዱስ ያሬድ ተኪኡ ጎዋይ ሒዙ ዘምህር ዝነበረ ድጓ መምህር አባ ጊዮርጊስ ዘጋስጫ እዩ ብዙሓት ሊቃውንት ኢትዮጵያዊ ቄሮሎስና ተባለ የዝጽዋዕ በሊቅነቱ በትንታኔ ወሃብኡ በስነ አስተምህሩ ኢትዮጵያዊ ቄሮሎስ ዳግማዊ ቄሮሎስና ተባለ ጽዋዕ ሊቅ እዩ ያድና ሊቅ ንሱ እንታይ ለዋነ ድንግል ማርያም ተመስገን لون تفسها بذكر سمك طوم وبدم أسكالك مقدم قدست مريم بيزاويت كل عالم دنجل مريم بيزاويت عالمية بيزاويت كل عالم بيزايا يبل أو كالي أستايون سألونا نزول درسته
سألوا لنا هنا وإياكم زولدكم ولا مريم بيزاوية كل العالم هنا إياكم بجاحتكم لملنا أما لودنا صحاتكم بيزا عالم زخنا دنقل مريم وليدكم يخمو لمنوا لنا كتم لودنا عقم لكم يبل كل ما بزبل كفلة نباب دمو كفلة زي ما دمو قدست مريم بيزاوية كل العالم قدست برختي فليتي نصحتي دنقل مريم ني عالم بيزا خويا غيرو فطيركو زيابير ني عالم بيزا غيرو يو زيابير فطيركو يبلا نا عالم بيزا نا عالم ندحنت تفطرت يا قدوس ياريد ون قدم زان ولا يتفطر سماي ومد حلوت سبيت وبركت قدست مريم يزولا سماي مدرن قدم مفطاركواس ندحنت تزغاجيوت ابهلينا املاك ندحنت تباهلا تداليا خمس نبرت قدوس ياريد زميرولو ازو ليق ود قدوس ياريد ابا جورجيس زغاسጫም ተመሳሳለ ነገር አቅሚጦሎ ማለት እዩ እንታይሞ መጽሐፈ ሰዓታት ጠቅላላ ፍላይ ፈላስስ መስዓታት ዝተሓዘ ህይወት ይዘለው ፈላስ ኮይኑ መነኮስ ኮይኑ ሰዓታት ዘይፈልጥ ራሕተ ይኮነ ፈሊጥ ዘይቀውም ኣብ ሰዓታት ዘይርከብ ፈላስ ተኮይኑ ምናልባት ተመንኩስና ባዕሉ ከመይ ከም ዝመጸ መጠራጠሪ ዝኸውንና ኣብ ሰዓታት ውሽጢ ቤዛዊተ ኩሉ ዓለምና ተባልየም ተጻሒፎም ንረፎም ነገደ ተሰዓቱ ሊቃናት በጸታ ሰብኡ አቅረንት በዘይረት ሃይማኖት ቅድስት ማርያም ቤዛዊተ ዓለም ንግስት ቤዛዊተ ንግስት እኺ ንግስትና ኸደሞ ምድራዊ ንግስና ተይኮነስ ዓለም ከድሕን ዝኽእል ቤዛነት ዝተዓደልክ እኺ ኢና ንብል ተመሳሳሊ ኣብ ናይ ሊጦን ዝበሃል ክፍለ ዜማ ለማርያም ሰዘን ሰግድላቲ اسم ناس اسغا امسغاها وركبنا ننا مدهانيته منها دنگل مريم نسجدلا انا نسجدلو مخنيات ግን ካብአ ድሕነት ስለዘረኸውና መድኃኒት ክርስቶስ ስለዘወለደትና ንምባል وركبنا ننا مدهانيته منها أنت وتو لنጉሰ ነገስት መጾሩ ለአዳም መንበረ ክብሩ ብቻ ተመይጠ ሀበዘ ቀዳሚ ማህደሩ እስኺን ንጉሰ ነገስት محደሪ እኺ نا أدم دمو ناو كبرو ناو منورا كبرو زملس كيخي ولاي بيتش تميت هذا قدامي منورو بأخذ بالإيو أدم نابوت استملس ملاس إيو كريستوس جن بوا غير يملسوا بدنقل مريم غير يمس كل ጊዜ نهو ምሳሌ لنا نزيون بدن بي ገላጽ ኮይኑ ስለዘኸውና ደግምና خنናገረው ሓደ መናፍቅ نحد ليك قريبو ينتا يلوم ابيت انت اخون سخاتكم حدا غزياونا دنگل مريم حدا غزينا قدوسان ناو صادقنا غلنا غلتولو ኢየሱስ ጎይታ እዩ ኢየሱስ መድኃኒት እዩ ኢየሱስ በዓል መድኃኒት እንዲ እኹሉ እንዲው ታይ ናፍቲ ዘዙረኩም ዙሪያ ጥምጥም ነው እንታይ ተኸዱ ይሊጥ ይቆም የነታን ተመልሱ ወደዛ ትምህርት እዚያ ክርስቶስ የምሄሩና ይለሙ ትምህርት እዚያ ዓልትና ፈጢርና ያይኮናን ክርስቶስ በዓል የምሄሩና ክርስቶስ እግዚአብሔር አምላክ ኣብ ሰማያት ኣብ መንበረ ክብሩ ኮይኑ በቃሉ ደሓኑ ማል መኻለ ነይሩ በቃሉ ዘድሕን አምላክ እዩ ሁሉ ዝከኣለ አምላክ እዩ ስማሉ ነገር ዘይሳአነው ለእግዚአብሔር ምንም ዝሳአነው ነገር አይኮነ ይኹንዳ አንበር ሁሉ ዝከኣለና ሓለወስ በቀጥታ በዓሉ ምድሓና ካለ በበይ ገሪ ይመጽ ግን በድንግል ማርያም ገሪ ይመጽ ቀጥታ ናብ ሕብረተሰብ ይኮነ ተቀላቀሉ ናብ ድንግል ማርያም መጽ ካብ ድንግል ማርያም ካብ ስጋ ካብ ነፍሳነ ወሲዱ ሰው ኮይኑ ተዋሂዱ ሰው ኮይኑ ተገሊጽና ስለዚህ መጻጽኡ በቀጥታ ተይኮነ ናባና መጽስ بدنقل مريم بيل يمسينا نحن دمو بتازرئنا من قد غيرنا بدنقل مريم غيرنا نا ኢየሱስ ክርስቶስ نخيد زبل ملس بملس قال بقال استوهاب ملسي مليسملو زبل تاريخ لنا حزون بيزاويت عالم تنبلا نغست تنبلا مدحانيت تنبلا خمت عنتو مس دكتورن مس حكمنا نتحيزنا نغلصو زنبرنا ناي بعلا درشا الله تي بيزانت كاو تحت اذ جمر نعبي نابلص ፍጹም ቤዛ ፍጹም ድህነት ዝርከው ግን ተኹሉ ዝከአሉ አምላክ በአምላክ ይድምደም ማለት እዩ ስለዚህ ቤዛነት በከምዚ መልክዑ መግላጽ ንኽእልና ወለድናውን ከምዚ ገሊጾሞ ፍላይ ንቅዱስ ያሬድ ነባ ጊዮርጊስ ዝገለጽሉ መንገዲ
እኹል ዝኾነ መርቱዕ እናሃለወ ሕዚ ተላዒልካ ኣይበሃለን ገለ ይበሃለን ካብ ያሬድ ይበልፅ እየ ካብ ኣባ ጊዮርጊስ ኣነ ዝሕሽኩ እየ ኣነ በሊሕ ልሳን ስለ ዘለኒ ከምዚ ዓይነት ናይ ጵጵስና ደረጃ ስለ ዝበፅሐኹ ሰብ የዳምፀኒ ስለ ዘሎ ዋጋዕ ዳጋ ከውፀለይ ስለ ዝኽእል ኣነ እየ ዝበልፅ ኢልካ ከም ምቕራብ እዩ ዝቑፀር ከመይ ጌርካ ካብ ቅዱስ ያሬድ ክብለፅ ካብ ኣባ ጊዮርጊስ ከመይ ጌርካ ክብለፅ ካብ እኒ ዮሃንስ ኣፈወርቅ ከመይ ጌርካ ክብለፅ ካብ እኒ ቅዱስ ገብርኤል ምልእተ ጸጋ ኢሉ ዝገለፀ ከመይ ጌርካ ይብለፅ ምልእተ ጸጋ እንድሕር ኮይኑ እኮ ጸጋ ዝመልእ እንድሕር ምሉእ ኮይንካ እኮ ጎደሎነት የብልካን ምልእተ ጸጋ ኢሉ እኮ ቅዱስ ገብርኤል ገሊፅዋ ምልእተ ጸጋ ዝበላስ ኣባንትና ተላዒሉ ከመይ ገይሩ ከጉድላ ይኽእል እዚ ብጣዕሚ ንቤተ ክርስቲያንና ዘይምጥን ንትውልድና ዘይምጥን ዝኾነ ኣጀንዳ ፈጢርካ ሰዋዕዋዕ ኣቢልካ ተሰማዕነት ዲገለ ንምርካብ እንተኮይኑ ጌጋ እዩ የገማምተካ እዩ ኣበይ ድዮም ነይሮም ዞም ኣቦስ እንታይ ድዮም ከምዚና ሓሰብናዮ በስ ናበይ ወዲቖም እዩ ዘብልና እዚ ጥንቃቄ ክግበረሉ ይግባእ ደቅና ደቂ እግዚአብሔር እውን ብዝነጎደ ብዝተተኮሰ ቁፅሪ ናብ ዘይኮነ ቅጣጫ እናኸድኩም ናይ ሰብ ኣጀንዳ መፈፀምቲ ክትኮኑ ኣይግባእን ናይ ባዕልኩም ኣጀንዳ ይሃለኹም ሓደ ፈላሲ መፅኡ ዝተናገሮ ሓደ ሊቅየ ባህሊ ዝተኮሰ ኩሉ ንኡ ክተብርዱ ንኡ ክትቃለሱ ናይ ባዕልኩም ኣጀንዳ ገዲፍኩም ኣብ ሰብ ኣጀንዳ እንተዘይትውዕሉ ፅቡቅ እዩ